بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ ریڈیو پاکستان تربت ءِ توار مراگش شنگ و تالان انت برمش۔ و برمش ءِ شاہیتویں گوشداروکاں، شما ہر جاہ و ہر کجا ات، وش و وشدل و وژنام باتے، مجتی دراہ و سلامت باتے، دائما شات و گل و گنگلاں باتے، زند ءِ تہا ہچ وڑیں گم گریٹی مگنداتے، گل و شادہانی جمبر شمئے سرا ساہیل و ساچان باتنت۔ آمین ثم آمین۔ اے پروگرام ءَ پروڈیوسر جلیل احمد بلوچ سمبہینیت و مئے گوما تکنیکی کمکار انت مروچی مئے کیپٹن، دیم پہ دیم نندوک، انجینئرنگ شفٹ ءِ انچارج خالد میاں یا خالد سہیل بلوچ کہ آئی ءِ نام ہم من دو گشتان دو وڑا گراں و بلکنا شما بزانے کہ آئی آفیشل نام میاں ایں و بلکنا آئی ءِ عام دومی نام گڑا خالد سہیل ایں۔ چونکہ منی آفیشل نام عبدالقدیر انت و منی دومی نام قدیر واحد ایں۔ نوں اے ڈول بیتیں تاکہ شما ہم بزانے کہ اگاں یک علاقہ یے شمئے سر کپی یا یہ علاقہ شمئے سر کپی یا دگہ جاگہ یا کسے ہمے وڑے بحث و ترانے بی گڑا تو آئی اصلی ناما زانت کت بکنے۔ چو مہ بیت کہ شما بوشے قدیر واحد، گڑا منی علاقہ مردم منا پہ قدیر واحد نہ زاناں۔ عبدالقدیر، عبدالواحد بلکنا بزاناں، بلے چو بلکنا منا مہ زاناں، بلے زاناں، منا زاناں۔ بلے بازیں مردم انچ است کہ آہانا نہ زاناں۔ نوں ما بگوشیں کہ مروچی روچ سے شنبہ روچیں، تاریخ مرچی 12 دسمبر 2023 سال ایں و ہمے دابا 27 جمادی الاول 1445 ہجری انت۔ مڑداراں، ما مروچی ہم چو دیوان ءِ توکا گپ و باوست کنیں، گپ و تران ہم کنیں، یک بن گپی، یک سرحالے ہم کاریں دیما ایر کنیں۔ کہ لہتیں انچیں ایشوز بناں۔ مرچیگیں بنگپ ءَ ما یک انچیں بنگپے کنیں کہ بوت کت کن کہ شما ہم بلکنا چو دگہ ڈول بہ بے اے بنگپ ءَ۔ ما خیر آئی ءَ پدا دیمتر شمارا گوشیں گوں۔ بلے ما گندگا ہاں، برے برے انچیں چیز مردم آبزرو کناں، آبزرو کنت ایں۔ حالانکہ ہر ہما چاگردے گوں دو چیز ءَ بندوکیں، نرین، مادگیں۔ بزاں نر ماد کہ مہ بیتیں گڑا آ چاگرد گروتھ نہ بی، آ چاگرد ریپروڈکشن نہ بی، آ چاگرد دیمروی نہ کن، آ گڑا کنجسٹڈ بی، بلکنا ڈیکریز بی، انکریز نہ بی، بزاں کمتر بی، گیشتر نہ بی۔ انگلش ٹرمولوجی توکا ڈیکریز و انکریز ما گوشاں، بلے ڈیولپمنٹ آ ڈولا نہ بی، ترقی و دیمروی آ ڈولا نہ بیتیں۔ نوں پمیشکا ہر چاگردے مردینانی توکا اگاں زالبول مان مہ بی، گڑا آ چاگرد یقیناً، یقیناً گڑا اوشت ءِ آماچ بی۔ اے بابت ءَ گپ جنن ءَ پدا دیمترا کمکے انگت ءَ انٹرسٹ کنن ءَ کمکے شرتر شمارا کندانی رنگ ءَ جہد ءَ ہم کنیں، بلے ما بندات ءَ چندے دگہ گپ گوش جنیں کہ آہاں شما دلگوش کنیت۔ مڑدریں گوشداروکاں، مرچی ما گپ جنیں وت، وتی، وتیگ ءِ سرا۔ اے سے گالاں یکے وت ایں، دومی وتی ایں، سہمی وتیگ ایں۔ و بلوچی ءِ وت و پارسی ءِ خود یکیں بزانت ءِ گال انت۔ انچوش کہ گوشگ بوتگ، باز ندکار ایشی ءَ وا نبیسنت و وت ءِ بزانت ءَ گرنت۔ ایشی ءَ را وا نبیسنت و بلے وت ءِ بزانت ءَ گرنت۔ و پمیشکا اے گال ءِ کارمرزی ءَ باز دلگوش لوٹیت انت کہ گوں واہ ءَ اڑینگ مہ بیت۔ ما گوشیں اے گپ آئی ءَ وت جتگ، یا گالے کہ اے گپ آئی ءَ وت جتگ۔ اگاں ما ہمے وت، وت ءِ جاگہ ءَ واہ ءِ گال ءَ بزوریں، گڑا بچارت کہ، گوشدارت کہ آ چون بیت، گڑا آ اے ڈول بیت کہ اے گپ ءِ بزانت چطور پدا بدل بیتیں و ما گوشیں کہ اے گپ آئی ءَ و جتا۔ اے گپ ادا وت نیاگیں وا پیداگیں۔ ادا چا اے گپ آئی ءَ و جتا۔ و شما دیست کہ وت ءِ و واہ ءِ بزانت چطور دگہ دگہ وڑ انت و دگہ دگر بنت۔ و چر و گیشتر ایش انت کہ گوں واہ ءِ ہما کارمرزی ءَ، کارمرز کنگ ءَ اے گپ ءِ جند ہم نیم بندگ بوت کت کنت۔ دانکہ ایشی ءِ رندا، ایشی ءِ رند پدا پسو ءِ، ہما پسو کہ بیتیں، ہما گپ کہ بیتیں، گڑا آ نئیتیں، ایشی ءِ بزانت نہ گیشیتیں، ایشی ءِ بزانت تہنا گوں ہما سر گپ ءَ سرجم بیتیں، مثلاً بنداتی گپ ءَ سرجم بیتیں۔ سرجم نہ بیت بلکنا، سوری، اے چی گوں سرجم نہ بیتیں۔ نوں ما اے گپ ءَ چو اے ڈولا یا اے وڑ و پیما چوشی ءَ ما سرجم کنگے کنیں و گوشیں کہ اے گپ آئی ءَ وَ جتگ، بلے نوں کہ نہ منیت چے کنگ بیت؟ نوں ادا گیشیت نا؟ اے گپ وَ آئی ءَ جتا، آودا نہ گیشیت۔ نوں ادا گوشگا ایں کہ اے گپ وَ آئی ءَ جتا، اے گپ وَ آئی ءَ جتگ، بلے نوں کہ نہ منیت چے کنگ بیت؟ نوں دگہ چیزے، لہتیں چہ گپاں کہ وتے گالے ہما وتے گالے حساب ءَ انت گوش دارے کہ ایشی ءَ من وت براں، بزاں منی وتی جندے بارت۔ ایشی ءَ من وت براں۔ یا بزاں کہ ایشی ءَ بزاں منی وتی جندے بارت۔ او اے آیانی دکان انت۔ اے شمئے وتی کتگیں کار انت۔ و ہمے رنگا، ہمے پیما، ہمے وڑا وتیگ ءِ گال چوش زورگ ہم بوت کت کنت۔ اے منی وتیگ انت۔ آ گس شمئے وتیگ انت۔ میا آیانی وتیگ انت۔ ما کجام گپانی سرا گپ جنگا ایں؟ وت، وتی، وتیگ ءِ سرا۔ نوں ما وتیگ ءَ اتکگیں۔ نوں ادا بچا میا آیانی وتیگ انت۔ بزاں اگاں انت، انت، ات، او اے رنگیں گال کہ ایشی ءِ رندا کیت ایں، گڑا ما ایشی ءَ وتیگ نبیسیں۔ بلے اے ہم زانگ لوٹیت کہ بے گاپ ءَ ہم ایشی ءِ نبیسگ راست انت کہ بلوچستان ءَ باز جاگہ ءِ گالوار انت او رد نہ انت۔ انچوش کہ اے منی وتی انت۔ آ گس شمئے وتی انت، میا آیانی وتی انت۔ نوں ادا چہ اے وت وتی، او ما گیشینتاں ہو وتیگے گوما۔ ما جہد کنیں کہ چیزے چیزے شمارا درونتے ہم بگوشیں گوں، چیزے چیزے ما شمارا سکارنگے ہم جہدا بکنیں۔ بلے چوش کہ ما بنگپ ءِ خالد بارہ گپ جنگا اتاں، برے برے مردم ہنچو ماریت، ہنچو چے بیت کہ پرچا مئے چاگرد ءِ توکا اے ڈول بوگا انت۔ نوں مئے چاگرد ءِ توکا ہر جاگہے ءَ کہ ما جنکے گندیں، مئے بچک آہانی رندا کپتگ انت۔ اے سکیں ردیں عملے۔ او نہ باید کہ ما اے ڈول بکنیں۔ او باید اشیں کہ لوگانی توکا یا گسانی توکا ہما فیملیز استاں، ہما پیرنٹس استاں، وتی ہما بچکیں چکانا سرپدی بدیاں۔ گندے مسیتاں جنکاں نماز بونتیں خالد، گڑا بچک پنچ وہدے نمازی پکا بوتا۔ نوں مارا ہمے پربندے نیمگا پدا کائیں گوں شما حال احوال کنیں۔ خالد کندگا منا ہم کندینتے، بلے ما لوٹیں کہ اے بنگپ ءِ سرا گپے۔ ECO youth awards Tehran 2023۔ 18 سے 30 سال کی عمر کے مرد و خواتین جو فن و ادب، کھیل، سوشل ورک، سائنس اور ٹیکنالوجی، موسیقی، تھیٹر، تاریخ یا ویژول آرٹس کے کسی بھی شعبے میں مہارت رکھتے ہیں۔ یہ موقع ہے ECO youth awards میں پاکستان کی نمائندگی کرنے کا۔ یہ موقع ہے دنیا کو اپنا ہنر دکھانے کا۔ تو ابھی ECO youth awards کی ویب سائٹ www.ecieco.org پر آن لائن رجسٹر کریں اور دنیا کو دکھا دیں اپنا ہنر۔ معاشرے میں بڑھتا ہوا عدم برداشت کا رویہ ہمارے لیے نقصان دہ ہے۔ اپنے اندر عفو و درگزر اور رواداری پیدا کریں اور معاشرے کے کارآمد شہری بنیں۔ نیشنل ایکشن پلان کے تحت تمام کاروباری افراد کو آگاہ کیا جاتا ہے کہ ملک میں رہائش پذیر غیر قانونی غیر ملکی افراد سے تمام کاروباری تعلقات فوری طور پر منقطع کر دیے جائیں اور غیر قانونی طور پر رہائش پذیر غیر ملکی افراد کی اطلاع قریبی تھانے میں دی جائے۔ ریاستی فیصلے کے مطابق غیر قانونی طور پر مقیم غیر ملکیوں کے انخلا میں حکومت کے معاون اور مددگار بنیں۔ غیر قانونی طور پر رہائش پذیر غیر ملکیوں کی جائیداد ضبط کر لی جائے گی اور انہیں رہائش کرائے پر دینے والے افراد کے خلاف بھی سخت تادیبی کارروائی کی جائے گی۔ عدم برداشت کا رویہ آپ کے جانی اور مالی نقصان کا باعث بن سکتا ہے۔ معاشرے میں بہتری لانے کے لیے ہمیں چاہیے کہ اعلیٰ اخلاقی اقدار کو فروغ دیں۔ ECO youth awards Tehran 2023، 18 سے 30 سال کی عمر کے مرد و خواتین جو فن و ادب، کھیل، سوشل ورک، سائنس اور ٹیکنالوجی، موسیقی، تھیٹر، تاریخ یا ویژول آرٹس کے کسی بھی شعبے میں مہارت رکھتے ہیں۔ یہ موقع ہے ECO youth awards میں پاکستان کی نمائندگی کرنے کا۔ یہ موقع ہے دنیا کو اپنا ہنر دکھانے کا۔ تو ابھی ECO youth awards کی ویب سائٹ www.ecieco.org پر آن لائن رجسٹر کریں اور دنیا کو دکھا دیں اپنا ہنر۔ ریڈیو پاکستان تربت ءِ توار مراگش شنگ و تالان انت۔ برمش، برمش چہ ریڈیو پاکستان تربت ءَ میڈیم ویو 584 کلو ہرٹز ءِ سرا شنگ و تالان انت۔ مئے مروچیگیں تکنیکی کمکار خالد سہیل بلوچ انت، نگران انجینئر نصرت اللہ و سرجمیں پروگرامانی نگرانی حمید شاکر ءِ۔ و مڑاہداراں، دلوں لوٹی کہ شمارا بوانینیں کمو کمو نا، وتی کاپی و قلم ءَ وتی دیما ایر بکنے۔ برے برے وانگ ءِ ہم پیریڈ بنت و برے برے دل ہم لوٹی کہ شمارا لہتیں گپ بہ سکارینیں و برے برے ما وت سکگا ایں و ما گوشاں کہ شما ہم بہ سکے۔ ما وت وانیں و ما گوشاں شمارا بوانینیں۔ گڑا یک چریں چاگردے جوڑ بوت کت کنت۔ ما شمارا یک وشیں و نیکیں حالے ہم دیں۔ مئے مزنیں شنگکاری عنقریب باندا انشاءاللہ کہ آن ایئر بیتیں۔ کم از کم منی دیوان بلکنا بہ چلی، منی ہما دیوان منی ٹائم ءَ بلکنا شر چالو بہ بیتیں۔ جہد برجاہ۔ نوں اے و نیکیں وشیں حال ات کہ شمارا ما دات، بلے مئے اے گوشداروک کہ کسانیں شنگکاری ءَ گاں پریشان و اے وشیں حالے نہ ات، بلے منی ہیالاں پماہاں وشیں حالے کہ آہانی کرا سر بوگا نہ۔ نوں آہانی کرا کہ سر نہ بی، نوں بوت کت کن کہ ایشانی توکا لہتیں انچیں مردم ہستاں کہ آ کسانیں شنگکاری توسطا چہ مزنیں شنگکاری ءِ حالاں آہاں دینت کہ شما سرپد بہ بے کہ باندا تا پوشی انشاءاللہ گڑا مئے شنگکاری پدا بحال بیتیں و دوار پدا مئے پروگرام ءَ شما گوش داشت کت کنے۔ انشاءاللہ، انشاءاللہ، انشاءاللہ۔ نوں ما بچاراں کہ شما کاپی و قلم منی ہیال تیار بوتاں، اے ساعتا شما نشتگے و شری گوش دارگا ئے، گوش بدارے جیو۔ نوں یک وڑیں لبزانی دو جتا جتاہیں مانا و بزانتانی بارہ ما شمارا چیزے گوشنگوں۔ بلوچی زبان ءِ تہا لہتیں انچیں لبز است کہ آ جتا جتا انت و آہانی مانا ہم جتا جتا انت، بلے مئے ناسرپدیں بازیں مردم استاں کہ آ وتارا زانتکار و قلمکار گوشاں و آہانا یکوئی ہما مانا ءَ دینت کہ یکیں مانا، بزاں ایشانی مانا یک انت، یکیں حسابا آہانا لیکنت و ہما وڑا آئی ءَ را کارمرز ہم کننت، چوش کہ شاد انت و شات انت۔ جی۔ شاد انت و شات انت۔ اے دو لبزاں، شاد ءِ مانا دگرے، بزاں شاد مانا گل و وشی ءَ گوشنت۔ چوش کہ من گل و شاد آں و شات دوست بوگ و پسند بوگ ءَ گوشنت۔ ٹیلیفون اتکا، آئی ءَ را ہوار کنیں۔ جی، ٹیلیفون شمئے سست، بلے شما ٹیلیفون کت و پدا پد کنزتے، چو ہم بیتیں۔ دگہ دو گال ہستیں کہ ہمدپیں گالاں، بزاں ہم سیادیں گالاں۔ فکر و پگر، اے دو لبزاں خالد، یکے فکر ایں، یکے پگر ایں۔ نوں فکر مانا بزاں چار و بچار ءَ گوشنت، فکر چار و بچار ءَ گوشنت۔ چوش کہ تو چی فکر کنگا ئے؟ و پگر بزاں آئی ءِ پگر ءِ چی ایش انت کہ پگر کنگ بچینگ، دومی مردم ءِ واسطہ پگر کنگ آئی ءَ را بچینگ، بزاں پس‌انداز کرنا، پس انداز کرنا ءَ گوشنت، اردو ءِ توکا کیت۔ چوش کہ منی ہلکا مئے یک بلکے اتکگ ات و آئی ءَ گوشت کہ من 4 کلدار چتگ و پگر کتہ کہ پہ منی گورو کفن ءَ کار بدینت۔ نوں ادا بچے اے وڑ بوت نا۔ نوں یکے ءَ را ما گوشاں طاقت، دومی ءَ را ما گوشاں تاکت۔ تاگت و طاقت، اے دو لبز انت، طاقت، تاگت، اے دو لبز انت، دو گالاں۔ و طاقت بزاں زور و قوت ءَ گوشنت۔ چوش کہ آ سکیں طاقتوریں مردمے۔ و تاگت صبر ءَ گوشنت، اوپار ءَ گوشنت۔ چوش کہ کمو تاگت کن، تئی کار ءَ من کناں۔ بزاں تو کمکے صبر بکن، برداشت بکن، اوپار بکن۔ اے بارہ ءَ تاگت کارمرز بیتیں۔ دعا کنگ و دعا دیگ، اے دو لبز انت۔ دعا کنگ بلوچی ءَ پہ نیک دعائی ءَ و دعا دیگ پہ بد دعائی ءِ واسطہ کارمرز کنگ بیتیں۔ و چوش کہ چکا بجاں بلے زاہ و دعاہے مدے۔ دنیا و دگنیا دو لبز انت، دو گالاں۔ دنیا جہان ءَ گوشنت، گیدی ءَ گوشنت۔ چوش کہ مرچاں دنیا ہراب انت۔ دگنیا چوش کہ آ یک ٹوہیں دگنیا داریں مردمے۔ مہرداراں، یک لبزے گوشکند انت و دومی وشکند انت۔ ایشانا بھی گیشینیں، گوشکند کجامی ءَ را گوشاں، وشکند کجامی ءَ را گوشاں۔ ہمے دابا گوشکند اردو ءَ گوشنت، لطیفہ ءَ را گوشنت گوشکند کہ اے گوش و کند ءِ مرکب انت۔ بزاں گوش کند کہ ہور کنگ بنت، گڑا آ لبز گوشکند جوڑ بیتیں کہ اردو لطیفہ ءِ بلوچی بدل انت۔ و ایشی ءَ را گوشکند پمیشکا گوشنت کہ یکے گوشیت و آدگہ کندنت۔ چوش کہ آئی ءِ گوشکند سک وش انت۔ نوں وشکند، وش کندگیں مردم ءَ را وشکند گوشنت و آئی ءَ را گوشنت کہ اے وش کندگیں مردمے۔ چوش کہ فلانی سکیں وشکندیں مردمے، بلے ہما انت کہ وش نیوز چینل جوڑ بوتہ، گوں وتی ہما نام ءَ ہمگرنچ کنگ ءِ ہاترا اے چینل ءِ کارندہ لطیفہ ءِ واسطہ پہ ردی گوشکند ءِ بدل ءَ وشکند کارمرز کنگ ءَ انت۔ و مئے ناسرپدیں نبشتہ کار و قلمکار ہم آہانی ہما کوریں رندگیری ءَ کنان ءَ پہ لطیفہ ءَ وشکند کارمرز کنگ ءَ انت کہ اے لبز یکدم رد انت و دگہ ہم باز انچیں لبز است انت کہ پہ ایشاں درور ءَ دیمتر ءَ ما گوں شما گپ و تران کنیں، بلے نوں کائیں یک گوشکندے ءِ نیمگ ءَ۔ پتے گوں وتی ہما چکا، گوں وتی گونڈو ءَ شت سبزی مارکیٹ ءَ۔ گڑا گونڈو ءَ موزے چست کت و وارت۔ مارکیٹ والا زہر گپت و گوشتے، گونڈو ءَ بدار، سرپدے کن، بے جست ءَ موز وارت انت۔ گوشت کہ اے گونڈو کمکے سرا شاٹ انت، بزاں پتا گوشت، اے گونڈو کمکے سرا شر نہ انت، شاٹ انت۔ مارکیٹ والا گوشت، اگاں سرا شاٹ انت، پرچا؟ گڑا پیماز نہ وارت، مرچ نہ وارت۔ آؤ۔ باز جوانیں پربندے ات کہ شما اشکت، ابراہیم عابد ءِ پربند اتنت۔ مڑاداراں، ریڈیو پاکستان تربت ءِ توار میڈیم ویو 584 کلو ہرٹز ءِ سرا، بلے ما شمارا وشیں و نیکیں حال دات و اے حال تقریباً شت و مئے مزنیں شنگکاری ءِ مردماں سر بوت کہ باندا چہ یا تپوشی ءَ چہ مئے شنگکاری پدا باقاعدہ بندات بنت کہ آ مسئلہ آ جیڑہ ءَ را گیش گیوار کنگ بوتا۔ سرکار و سرتکا۔ و ہما نیوگ کہ پہ یکے اللہ ءِ ہما نیکیں بندگی ءَ پہ ٹیکی ءَ کہ دیم دیگ بوتگ اتنت، گڑا آ نیوگانی ٹیکی پدا آئی ءَ را سر کنگ بوتنت، واپس آئی ءَ را دیگ بوتنت۔ نوں بچا ما پیسرا ہمے گپ جا گندے جنکاں مسیت ءَ نماز ونتیں، گڑا بچک پنچ وہد ءِ نمازی بوتاں، پکا ات۔ نوں ما ہمے گپا جنیں کہ مئے چاگرد ءِ توکا، ما یک انچیں چاگرد ءِ توکا زند گوازینگ ءَ ایں کہ مئے چاگرد ءِ نندوکیں مردم آ وت نزاناں کہ وتارا ہر طبقہ ءِ فکر ءِ مردم ہستیں، بلے کمکے سیولائز بوگ لوٹی۔ ڈنی ملکاں کہ ما رویں تر و تابا یا کہ ما وزٹ کنیں، ما اود کہ وزٹر جوڑ بیں، گڑا نوں ما اود گندیں، اود ماحول ءَ گندیں، اود شری ءَ گندیں۔ ہر چاگرد ءِ توکا ہرابی و سلگت و سلکاری بھی ہستیں، ہر چاگرد ءِ توکا سیولائز بھی ہستیں۔ نوں ما بایدیں سیولائز وتارا بکنیں۔ مئے پت و ماتانی ذمہ واری ایں کہ وتی مردینیں چکاناں ادب و اخلاق و حیا سوج بداں۔ جی، یک ٹیلیفونے ہوارے کنیں کہ انور بلوچ ءِ۔ انور جان، تو مرچی سہی بوتے کہ نوں بینگ ہمائی ءَ گوشی کہ کاسگے دست ءَ، بلے نوں منی ہیال ءَ ترا یکے حال داتا، بلے بینگ آئی ءَ۔ جی۔ منا چہ گوش مالے ملے، ما چہ مور ءِ وڑا ہے نا کہ چرپی جاگے گندگ اور شپگ دور کنا نا۔ مورا را 1 کلومیٹر چہ بگر تا 3 کلومیٹر آئی را چرپی بو محسوس بی۔ ورگ ءِ، غذائیت ءِ۔ ما پدا مستریں مور نا، مارا 5 کلومیٹر محسوس بی۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ جی، جی، ما گپ جنگ ءَ ایں، مئے چاگرد انچو سلگت و سلکاری ایں کہ ما اے گپ ءَ را بھی جت کہ مسیت ءَ وہدیں گندے جنک ءَ نماز بنتیں، گڑا بچک پنچ وہد ءِ نمازی بوتاں۔ تو چی گوشے؟ جی۔ جی سر، ایشی کہ انسان ءِ زیباترین چیز آئیگی ہما سوچ انت۔ بلے۔ کہ مئے ورگ بچار، مئے چاگردا سوچ انسان ءِ ہما منجمد انت، یک جاگہ اوشتاتا، بس ہما نچارن، ہما دگہ دینے بارے چارن، ہما ہمارا زیبا دینے داتا، ہمارا وتی دینے راہ و رہبند سرا چلگی۔ بالکل۔ وہدے کہ چہ گسر بی پورا یک دگہ زبانے درگیجی گڑا کدی ہم۔ بالکل، بالکل راست گوشے۔ تئی ٹیلیفون سست یار۔ یک زیبائیں دینے داتا، ما وتی دین ءِ راہ و رہبندانی سرا کہ زندمان ءَ پوازنے، بالکل۔ مئے زندگی ءِ توکا آسودگی بی، مئے ہما سوچ، ہما سوچ ہم جوان بیت، مئے سوچ، فکر ہم جوان بنت، مئے سسا و خیالات ہم جوان بنت۔ جی، اے قرآن ضابطہ حیات ایں۔ اے قرآن کہ اللہ دیم داتا، پہ وتی مسلماناں دیم داتا، آئی سرا مان تو گندے عمل مہ کنے، گڑا یقیناً مان تو بے راہ روی بی و ما رنگ راہ ہمے سر کپیت، گڑا ما زندے ہما رپک و ہنر نہ زانیں۔ ما گڑا، ما ہمے گپ ءَ حیراناں، قرآن مئے مسلمانانی سرا اتکا، بلے عمل یک غیر کافرے کنگا ایں، یک یہودی کنگا ایں۔ یہ باز افسوس حبرے۔ جی سر، جی سر، ویسے کہ مئے اکثر نوجوان تو گندے نا، گوشی مئے زندگی بے سکونی، بے آرامی، گڑا یہ بدبخت تر ہمیں کس گوشی کہ اے بدبخت ترا کہ پاکیں اللہ چوشیں زیبائیں دینے داتگ، ترا قرآنے داتگ، تو ہمیں دینا وتی سرا عمل بکن، قرآن سرا عمل بکن، تو زندگی وت وش بی۔ وت وش بی۔ تو چے دگہ جاگہ روے کن زندگی بے سکونی چے، تو وتی قرآن ءَ بوان تی زندگی وش بیت، زندگی آسود بیت، دل ءِ سرا ہر چوڑیں بوجی است، ہما بوج ہم ہلکا بیت۔ تہنا قرآن وانگی نہیں، بلکہ نہ قرآن ءِ سرا عمل بھی کنگ لازمی ہے۔ جی، بالکل۔ مطلب، آ کہ دل سے وانیت گڑا عمل بھی کنت۔ رپ وانیت گڑا کدی ہم عمل نہ کنت۔ گڑا پگا انت کرینو۔ بزاں باندا تو چی کنے؟ جی سر۔ باندا تو چی کنے؟ پگا انت کرینو۔ باندا بس دکان اس بیٹھان اس۔ اچھا، تولوک اس، نما دکان اٹی۔ اچھا، شر ہے، براہوئی نہ کنے، براہوئی بھی مئے وتی بلوچی زبان ہے، سندھی بھی مئے وتی بلوچی زبان ہے، سرائیکی بھی مئے وتی بلوچی زبان ہے۔ اے بلوچی پراہ و شایگانی انت کہ آئی ءِ سے ڈائلیکٹ انت مزن انت، بلے آئی ءِ ڈائلیکٹانی تعداد سک باز انت۔ نوں باندا انشاءاللہ گڑا تو منی الم مزن، مزن، مزن چی گرے، مستاگی ہے۔ انشاءاللہ، انشاءاللہ، وشی کہ ما تو منی حال داتا، ما شنکی ہستیں، شنک من داشتا ہے، برودی مزن بی بی، چوکی چیزی بیاری۔ گڑا پدا انشاءاللہ ما پکنکی چیزی ترا بارینی وڑے کن، یعنی بڑے کسان۔ انشاءاللہ، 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 ما میرے میشاں کہ نوکیں بہار گاہی بے۔ جی، جی، تو ہم سلامت بات ہے۔ آہگے گوں ما جوڑگے گوں دل جہلانکا منتوار۔ انور چہ ایرونکا انچو کورے لٹا، کورے چھگلا پہ نشانہ کپت۔ بلے مرد پہ دیوان ءَ فون کتگ ات و مرد ٹیلیفون ما ہوار کت۔ بالکل مارا اللہ تبارک و تعالی یک ذہنے داتا، یک بودے داتا، یک کڑولگے مارا پر کتا، یک کڑولگے توکا مازا مانے۔ اے ہمیں مازا ہیں کہ مین فنکشن آئیے کار کنتے۔ ہیومن ریپروڈکشن وہدے کہ بیتیں، آ ہمے مازہ ءِ بودشتی ردوم ءِ سبب ءَ بیتیں۔ اے نہ انت کہ ما وتی مازہ ءَ وتی ہمے کڈولگ ءِ بودشتی ردوم ءَ را شریں وڑے ءَ کارمرز نہ کنیں، گڑا ما بے راہ روی ءَ رویں۔ تنا وہد ءَ تک رویں یک دگہ کلوہی ءِ نیمگا کہ مئے کلوہ مئے سنگینیں گوہارے دیم داتا شمع مسکین ءَ۔ گوشی وت وتی وتی۔ وت مردم ءِ جند انت۔ وتی بزاں برات و گوہار و تروزتک و ناکوزتک اگاں سانگے کنگی بہ بیت، گڑا یکے سانگے کنگی بیت، گوشگ بیتیں کہ وتی تروزتکے یا ناکوزتکے گوما بوتگ، وتیگ بزاں گوشگ بیتیں۔ اے پس یا اے دلوت منی وتیگ انت یا وتیگ انت، یا اے لوگ منی وتیگ انت۔ من دگہ باز نبشتہ کناں، پرچہ کہ پیسرا یک دراج بریں کلوہے دیم داتگ، پدا تو گوشے کہ تئی پیسرے کلوہا مارا بے بلا توسینت و دگرے دیم داتگ۔ نہ من نہ گوشاں، بلے وہد ہمینچکا ات کہ تو مارا گوشت گوں، برزا تئی دگہ میسجے استیں کہ ایشی تہا ورناہانی دیوان ءِ گپ کجام ات اور سر نوکے چیر۔ ایشی تہا ورناہانی گپ جتا، مرچی ورناہانی دیوان خالد۔ منی دیوان ورناہانی نہ، چوشو کنے شمئے زمانگے گوشداروک۔ من کدی گوشتا؟ نہ، ہاں، ٹائم اسکور، اچھا، صحب بھی بوتا، 9 بجہ دیم داتا۔ اے 9 بجے، 9 بجے و 53 منٹ پیغام ہے۔ ما ہنو وانگانے کہ منی دیما ہنو کپتا، ماشاں بلکنا تو ہنو منی دیوانا دیم داتا۔ گپار من وتی سرا برت، بلکنا صحب بھی ورناہانی دیوان بوتا، سے شنبے۔ جی ہو، صحبے بوتا، گڑا تقریباً ورناہانی دیوان ءِ ناما کہ یک دیوانے بیتیں، باید اشیں کہ ورناہانی دیوانا ورناہانی گپ بہ بی، زالبولانی دیوانا زالبولانی گپ بہ بی، اسلامی دیوانا اسلامی گپ بہ بیت، لیب و گوازی دیوانا اسلامی گپ مہ بی، زالبولانی دیوانا اسلامی گپ مہ بی۔ بلے ما ہما فارمیٹ ءِ جندا ما نہ سمجھیں کہ فارمل ایں کہ انفارمل ایں۔ ما اے فارمل یا انفارمل ایشانا مارا زانگی انت و اے مارا گیشینگی انت۔ بہرحال، صحیح گوشے تو مارتا ہمے ڈول، ظاہر ہے ہمے ڈول بوتا کہ تو ہمے ڈول مارتا۔ بہرحال ما تعلق داریں پروڈیوسر گوما گپ جنیں نو اے معاملہ ہرا گیشو گیوار کنیں۔ سلامت باتے، باریکی و ہورت ہورت و نازرکیا مئے دیوانانی گوش دارگے و آہانی اصلاحاتی رنگا پدا کلوہ راہی کنگے۔ جی، رویں یک پربندی نیمگا، تنا وہدا تک کہ شمئے ٹیلیفون کاہنتیں گڑا 0852411779 سرا ہوار کنگ بنت۔ مراگش برمش شاہی تمی گوشداروکاں، منا شمئے بیلی، شمئے کستر قدیر واحد چہ ریڈیو پاکستان تربتا چہ میڈیم ویو 584 کلو ہرٹز سرا۔ مردراں گوشنت کہ اسلام یک ہموار و برد باریں ہما بروردیں یک انصاف دوستیں گہبودی راج جوڑ کنگ بوتا و آئی پرمانا و مردمارا سوجا دنت۔ و اسلامی راج تہا بروبری، دلپدردی، حقانی زانگ، براتی و ہمدلی، ہمتپاکی راہا مردمارا سوج دنت۔ اسلام راج ءِ آرگ ءِ ہاترا اول سرا مارا تمامیں درستیں غیر اسلامی راہ و رہبنداں یلہ دیگ ءِ، گار و گمسار کنگ ءِ، گار و گم کنگ ءِ سوجا دنت و کہ سالانی سال ما ہمے راہانی سرا روگ ءَ ایں، ہمے دگانی سرا روگ ءَ ایں، اے راہ و رہبند مارا یلہ دیگ کپنت۔ مارا ترا کہ ما اے راہ و رہبند کہ غیر اسلامی آں یلہ دییں، گڑا یقیناً گڑا ما اسلامی راہ و رہبند کہ زوریں، گڑا ما چاگردی ردا فرق و تپاوت ءَ گیشینت کت کنیں۔ گڑا ما زالبول ءِ حق ءَ زانیں، ما جنک ءِ حق ءَ زانیں، ما چک ءِ حق ءَ زانیں، ما آئی ءِ عزت و احترام و آئی ءِ گوما شریں سلوک ءَ زانیں۔ ما انوں انچو گندیں کہ مئے چاگرد ءِ مردم وتارا انچو برباد کتا کہ وت سرا وت اے ڈولیں حیال، اے ڈولیں چیزے دارگ۔ مئے گلیں گوشداروکے مارا میسج کنگا ایں احسان اللہ چہ تربت آسکانی ءَ چہ، گوشگا ایں کہ من میسجاں، سلام سر و سلام درستیں گوشداروکاں، کلیں راج ءَ را چہ منی نیمگا چہ۔ واجہ احسان اللہ آسکانی ءَ چہ گوشدارگ دوست دارگ ءَ آہگ ءَ چو مدامی رنگا ما شمئے ہم گوں دل ءِ جہلانکی ءَ منت واراں۔ چونکہ مرچی ما گپ جنگا اتاں کہ چاگردی نزوری سک باز آں و چاگردی نزوری گیشینگ لوٹاں و اے مئے مسترینانی ذمہ واری ایں، مئے چاگرد ءِ مزنیں مردمانی ذمہ واری ایں کہ وتی چکاناں، وتی آؤکیں باندات ءِ چراگاناں، آ کہ چاگرد ءِ کریم جوڑ بہ باں بایدیں، آ کہ استیں چاگرد ءَ را بہ سنبھالاں، بہ پلگاراں۔ لازم انسان ءَ سانگ کنگی ایں، انسان ءَ را سور کنگی ایں۔ او ہر چاگردے بہ بی، آ بچا گوشی، آ چاگرد ءِ توکا کہ زالبول مہ بی، بزاں آئی ءِ مثال ہمیش انت کہ آرت ءِ توکا واد مان نیست۔ آرت ءِ توکا واد مان بوگ المی انت، پرچہ کہ آرت پدا گڑا شیرکن جنت، سک شیرین بی، شیرکن بیتیں، گڑا آئی ءِ تام، ذائقہ و چاشنی ءَ ما مارت کت نہ کنیں، ما محسوس کت نہ کنیں، ما نزانیں کہ نان ءِ تام چی انت۔ بہرحال، گپ باز باں، وتارا برکینے چہ ہما سلگت و سلگاریاں، چہ ہما نارواہیں عملاں کہ آئی ءِ پدا منا و ترا کسیں شرمندگی یے بہ بی۔ من تو یک شرمندگی محسوس بکنیں، من تو ہر کسی عزت و احترام کہ کنیں، گڑا یقیناً، یقیناً رب ذوالجلال منا و ترا عزت و مقام و شرپ ءَ انچو بخشائیت، دیر نہ کن انچو کنا۔ گڑا تو یقیناً یک عزتی، یک شرپے ترا کہ برسی، گڑا یقیناً تئی کرا تو ہستمند ئے، تو ناماور ئے، تو بزاں یک نوٹیبلیں شخصیتے جوڑ بے پہ چاگردا، پہ وتی راجا، پہ وتی کہولا، پہ وتی ٹکا، گڑا تئی پتے پونز بستر بی و تئی راج پونز بستر بی و خدا را ہر ہما عمل کہ چاگردی ردا ردیں، آ عملا چہ من تو وتارا برکینیں۔ مئے مرچیگی بنگپ ہمیش ات، لوٹیں گوں ہمے گپاں، گوں ہمے دانکاں چہ شما چہ اجازت، بلے منی الم کلوہے اتکا، اے کلوہ گڑا ہوار کنیں گوں۔ جی، کلو یکے نہ دو اتکا، دو کلو اتکا۔ جی، گوشی کہ منی میسج ءَ ہوار بکن، وہد ہلاس بیت۔ اچھا، شمع مسکین پدا کلو راہی کتا، گوشگا کہ اے تو نوں بکش نوں مارا۔ گوشی، وشی مدام شمے چمدار بباتاں۔ آمین ثم آمین۔ او دیمترا گوشی کہ درستاں چہ پیش من اے گوشگ لوٹاں کہ لالا جان، چہ منی گپاں بلکنا تو دلگران بوتے، گڑا ببکش۔ من مشکرائی کتا، من مسکرائی کتا، بوتا، او تئی بٹوا گار مبات، آمین بات۔ او دومی گپ ایش انت کہ 8 رمسا من ساڑی نہ بوتگاں او پدا ہم ساڑی بوتگاں۔ شما وت شرتر زانیت۔ جی ہو، یوٹیوب ءَ تو مارا گوش داشتگ، شما وت ہم زانیت۔ جی، من چہ کجام ٹیمبا گوش داشتگ، ایشی ءِ تہا یک کسہ ے تو جت، اے کسہ ءِ تہا سکیں بلاہیں پنت و نصیحت ءُ سوجے مان ات۔ اگاں سرپدیں مردمے بزانت۔ تو دومی گپ یوٹیوب ءَ برات جاوید دلمراد ءَ وتی ہیالانی درشانی کتگ کہ من نبشتگ کنگ نزانی۔ من وتی برات ءَ گوشگ لوٹاں کہ تو، توری تو ہرچ ڈول ءَ نبشتہ بکن ئے، آ زانتکاریں و سرپدیں مردم وت پہمیتی و زانت۔ اے کوشش ترا کنگی کہ تو چے گوش ئے، تو چے نبشتہ کنگ لوٹ ئے۔ پریشان مبو، ما ہم ہمے بوجیگ ءَ سوار ایں، ما ہم چہ آ زانتکار و کواساں چے نہ ایں۔ چہ یک زانتکار و چہ یک زانتکارے در بیت، نا کہ مئے وڑیں نازانتکار ہچ زانت ما وت سکگے جہدا۔ اچھا، وت نزانت و ما وت سکگے ہما جہدا ایں۔ و مئے استاد دیما نشتگن، مارا سر و سوج کنت و ما چہ ریڈیو ءِ گوشدارگا چہ سک باز نبشتہ کنگ کتگ و کنگ سکتگ۔ و اگاں منی سوجا زورے، گڑا دائما ریڈیو گوش بدار، کیت یک روچے تو ہم زانتکارانی سرپا اوشتے۔ راست گوشے۔ و سہمی گپ کہ لالا قدیر جان، شمئے جہداں آفرین انت۔ دگرا نزاناں، منی واسطہ باز وشی ءِ گپ انت کہ شما گاریں پتینکاں پیشکرے و باز جنجالی یا اے کوہنیں سوتانی درگیجت و دگنیا ءِ دیما پدر کنت۔ و پہ منی واسطہ اے یک بلاہیں بکششی انعامے ءَ چہ کمتر نہ انت، کم نہ انت۔ دعا انت کہ اللہ شمارا گام پہ گام سوبین بکنت و آمین ثم آمین۔ چارمی گپ، منی گپا تو و برات اکبر بے حال مکنت کہ چندے ماہ پیش یک عرضے کتگ ات، یک عرضے کتگ ات۔ ما شمشتگ، پدا منا بگوشی گڑا۔ گوں ہمے پیغاما، گوں ہمے گپاں، گوں ہمے کلوہا، شمع مسکین سنگینیں گوہارے لوٹیں چہ شما چہ اجازت و جاوید دلمراد ترا کہ کلوہ داتا سنگینیں گوہار شمع مسکینا، گڑا آئی سرا عمل کنگ تئی کاریں، باقی کار مئے سرا یلہ دے۔ ما ترا لازم سکاریں، تئی سیاہگی ردی انگریں، ترا رہبنداں گوشیں گوں، انشاءاللہ کہ تو وانے، تو زانے، تو لکھے، تو گندے، تو گندے، تو روے۔ گڑا ما نوں شتیں، چہ شما چہ لوٹیں اجازت، گڑا چی گوشاں کہ سی you tomorrow. باندا انشاءاللہ گندگ بیں، زندگ بیں، گوں ہمے گپاں لوٹیں اجازت۔